داۋاملاشتۇرىمىز مۇھاكىمىنى، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 3-ئاينىڭ 6-كۈنى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەندىشىم. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، ھازىرقى بۇ مىسالدا بۇ خەۋەردە نېمە دېيىلدى؟ مەسىلەن، مۇخبىر ئەپەندىم نۇرسىمان شۇنداق چىرايلىق قويۇپتۇ. بۇنى چىرايلىق تەرىپى نەدە دېسىڭىز، ئۇ سىز بىزنىڭ ئەتراپىمىزدا ئاڭلاپ تۇرغان خەۋەرلەر ئەمەس. ۋەتەندە نېمە ئىش بولۇۋاتىدۇ؟ مەسىلەن، ۋەتەندە خىتاينىڭ نەشر ھەپكارى شىنجاڭ گېزىتى 30 مۇتەخەسسىسى، بەش-ئالتە ئالىي مەكتەپ ۋە ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى ئېلىپ كېلىپ، شىنجاڭ گېزىتىگە توپلاپ تۇرۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى بىزنى ئۇيغۇرىستاندا ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دېدى. سېنىڭ كۆز قارىشىڭ نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى بىزنى ئۇيغۇرىستاندا، يەنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى دەۋاتىدۇ. سېنىڭ كۆز قارىشىڭ نېمە؟ مۇتەخەسسىسلەر. بۇ مۇتەخەسسىسلەر نېمە دېدى؟ پەرۋايىمىز پەلەك. بۇ يىغىن ئۇيۇشتۇرۇلدى. مۇشۇ مەقسەتتە ئۇيۇشتۇرۇلغان يىغىننىڭ يىغىن خاتىرىسى شۇ كۈنى شىنجاڭ گېزىتىدە ئېلان قىلىندى. شۇنداقمۇ، ۋەتەندىشىم؟ شىنجاڭ گېزىتى ئېلان قىلىندى. ئۇيغۇرلار بۇنىڭدىن ۋاقىپ بولدى، خەۋەر تاپتى. نېمە دېدى ئۇيغۇرلار ھېسسىياتىدا؟ ۋا، ئامېرىكا بىزگە كۆڭۈل بۆلۈپتۇ، خۇدا مەدەت بەرگىن، كۈچ ئاتا قىلغىن. ھازىر خىتاينىڭ بۇ رايوندىكى جىنايىتىنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپتۇ ئامېرىكا. بۇ رايوندىكى جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپتۇ خىتاينىڭ سىياسىتىنى ئامېرىكا. بۇ ئۇقۇم ئۇيغۇرلارنىڭ ۋۇجۇدىدا، ئاڭ پىكرىدە، يۆنىلىشىدە ئاشۇنداق ئىدىيە، ئاشۇنداق پىكىر پەيدا قىلدى دەيلى، ۋەتەنداش. ئەمدى مەيەردە نېمە دەيدۇ؟ بىر تۇتاش كونترول قىلىش سىستېمىسىغا باغلاپ چۈشەندۈردى. ھەمدە ھەر قانداق دۆلەت بۇ تېخنولوگىيە مەسىلىسىنى ھەل قىلماي تۇرۇپ، بۇ ھەر قانداق دۆلەتنىڭ ئىچىدە ئامېرىكىمۇ بار، ھەل قىلماي تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان بۇ قېتىمقى قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ. سىز ئەپەندىم، جەۋلان ئەپەندىم، مۇخبىر ئەپەندى، سىز پائالىيەتچى بولۇڭ دەيلى. سىز نېمە دەپ پائالىيەت قىلىۋاتىسىز؟ مەسىلەن، ئامېرىكىغا دەردىڭىزنى سۆزلەۋاتىسىز. بىز ھەم ئامېرىكىغا دەردىمىزنى سۆزلەۋاتىمىز. ئامېرىكا بېسىم ئىشلىتىپ، خىتاي بۇ سىياسىتىنى ئۆزگەرتىش كېرەك دەۋاتىمىز. ياكى قوشۇمچە شۇ قاتاردا تەلەپلىرىمىزنى قويۇۋاتىمىز. بۇ تەلەپلىرىمىز ھاۋادا قالامدۇ، قالمامدۇ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قۇلىقىغا يېتىپ بارامدۇ، بارمامدۇ؟ لېكىن بىز دىققەت قىلىدىغان كونكرېت ئىش، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇيغۇرلار توغرىسىدا شۇنداق دېدى. قىرغىنچىلىق دېدى. ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېدى. بۇ يەردە دېدىكى، بۇ ئىشلار تېخنولوگىيە بىلەن بىرلىشىپ كەتتى. ھەر قانداق بىر دۆلەت تېخنولوگىيەنى ھەل قىلماي تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ. مەن باشتا ئېيتتىم، بۇ سىياسىي ھۆكۈممۇ ياكى قانۇنىي ھۆكۈممۇ ياكى مەنتىقىي سىياسىي ھۆكۈممۇ ياكى مەنتىقىي قانۇنىي ھۆكۈم؟ نېمىگە؟ مەسىلەن، نۇرسىمان ئا خەۋەرنى بەردى بىزگە، چەت ئەلدىكى ئۇيغۇرلارغا ئۇچۇرنى يەتكۈزدى. شىنجاڭ گېزىتى مۇشۇنداق يېزىپتۇ، مۇشۇنداق ئېچىپتۇ دەپ. ئەمدى شۇ خەۋەردىن خەۋەر تاپقان ئۇيغۇرلارغا سىلەرنىڭ يەتكۈزۈپ بەرگەن بۇ خەۋىرىڭلار، مۇخبىر جەۋلان ئەپەندى، ھېچكىم تېخنولوگىيەنى ھەل قىلماي تۇرۇپ، ھېچكىم بۇ قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ دېگەن خەۋەرما؟ بۇ ئۇچۇرنىڭ مەزمۇنى شۇما؟ ئۇيغۇر، ۋەتەندىكى مەزلۇم ئۇيغۇرلارغا مۇشۇ خەۋەرنى، بۇ قىرغىنچىلىقنى ھېچكىم توختىتالمايدۇ، تېخنولوگىيەنى ھەل قىلماي تۇرۇپ. بۇ يەردىكى تېخنولوگىيە مەسىلىسى نېمە مەسىلە ئىدى؟ سىز قانداق چۈشىنىسىز بىلمەيمەن، مۇخبىر جەۋلان ئەپەندى. بۇ باستۇرۇش ۋاسىتىسى. دۆلەتنىڭ ۋاسىتىسى. دۆلەت ئاپپاراتى، دۆلەت ماشىنىسى. ھەربىيلەر، ساقچىلار، قوراللىق ساقچىلار، مەخپىي ئىشلار ئورگانلىرى، تۇتقۇن قىلىش، ئەدلىيە، كېسىم قىلىش، ھۆكۈم قىلىشنىڭ قاتارىدا ئەمدى يېڭى قوشۇلغان تېخنولوگىيە، نازارەت قىلىش، كامېرا ئورنىتىش، مۇشۇلار. ھېچكىم ئۆزگەرتەلمەيدۇ. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى خىتايغا بېسىم ئىشلىتىپ سىياسىتىنى ئۆزگەرتسۇن دەۋاتىمىز. ئامېرىكا شۇ ئىشنى قىلىۋاتىدۇ. ئۇنداقتا جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىتىنى ئامېرىكا ۋە غەرب دۇنياسى بېسىم بىلەن ئۆزگەرتىدىغان بولسا، بۇ تەبىئىي ھالدا ئۆزى تۈگەيدىغۇ. خىتاي ئۆزى تەبىئىي ھالدا بىكار قىلىدىغۇ بۇنى. بۇ تېخنولوگىيە ئىدى، بىكار قىلالمايمەن دەيدىغان گەپ بولمايدىغۇ. بۇ قانداق كاللام مېنىڭ مۈجمەل بولۇپ كەتتىغۇ، بۇنى قانداق چۈشەندۈرۈشتە؟ بۇ قانداق ھۆكۈم بۇ؟ ھەر قانداق دۆلەت تېخنولوگىيە مەسىلىسىنى ھەل قىلماي تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتالماي. مەن باشتا ئېيتتىم، بۇ دۆلەت ماشىنىسى. باستۇرۇشنىڭ بىر خىل ۋاسىتىسى بۇ تېخنولوگىيە. سىياسەت ئۆزگەرگەن ھامان بۇ توختايدۇ دەپ مەن ھۆكۈم قىلىۋاتىمەن ھازىر. بىز ئۇيغۇرلارنىڭ بۇ كۆڭلىگە، ھازىرقى نازۇك كۆڭلىگە، شۇنداق نازۇك كۆڭلىگە بۇ ئۇچۇرنى نېمە دەپ يەتكۈزدۇق؟ قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ دەپ يەتكۈزدۇقما؟ مەن مۇشۇنداق مۇھاكىمە قىلدىم، ۋەتەنداشلار، سىز مۇھاكىمە قىلىپ بېقىڭ. بىر كۈندە رادىيودا بېرىلگەن ئىككى خەۋەر. بىرسىدە سىز بىز خەۋەر تاپىدىغان شىنجاڭ گېزىتى يىغىن ئۇيۇشتۇرۇپتۇ. ئامېرىكا بىزنى قىرغىن قىلدى دېدى، ئامېرىكا بىزنى ئىنسانىيەتكە جىنايەت، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى دېدى، تەنقىدلەڭلار. بۇ شىنجاڭ گېزىتىنىڭ ئورۇنلاشتۇرغىنى. ئەمدى بۇ يەردە ھېچقانداق دۆلەت تېخنولوگىيە مەسىلىسىنى ھەل قىلماي تۇرۇپ، ئۇيغۇرنىڭ بېشىغا كېلىۋاتقان قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ. قانداق ھۆكۈم بۇ؟ بۇ يەردە قىرغىنچىلىق مەسىلىسىنى ھەل قىلىش، ئامېرىكا قوشما شتاتلىرى خىتايغا بېسىم ئىشلەتسۇن، سىياسىتىنى توختاتسۇن يا ئۆزگەرتسۇن دەپ پائالىيەت قىلىۋاتىمىز. مۇشۇ پائالىيەتنىڭ نەتىجىسى شۇ دەرىجىگە بېرىپ يەتسە، ئۇ چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېسىم قىلىشى، خەلقئارا جەمئىيەتنىڭ بېسىم قىلىشى بىر نەتىجىگە ئېرىشسە، شۇ كۈنىلا توختايدىغۇ بۇ. مەن تۈنۈگۈن ئۆتكەن نېمە دەپ، ئامېرىكا بىر ئېغىز گەپ قىلسىلا توختايدۇ بۇ ئىش دېدىمغۇ، ۋەتەندىشىم. بۇ يەردە ئاجايىپ بىر ئىش يوق. ئېغىر ئىشمۇ يوق. ھېچقانداق ئادەم ھەل قىلالمايدۇ دەيدىغان گەپ يوق. ئامېرىكا بېسىم ئىشلەتسە، خىتاي شۇ بېسىم ئالدىدا تىز پۈكسە، تىز پۈكۈشكە مەجبۇر بولسا، ئالدىنقى شەرت، بۇنىڭ ھەممىسى ھەل بولىدۇ. نېمىشقا بىر كۈندە بېرىلگەن خەۋەردە بىز ئۇيغۇرلارغا ئىككى خىل ئۇچۇر يەتكۈزىمىز، ۋەتەنداشلار؟ نېمىشقا ئىككى خىل ئۇچۇر يەتكۈزىمىز؟ بۇ يەردە سىز دىققەت قىلىڭ. مەيلى خەۋەر، ئاخباراتچىلىق بولسۇن، مەن ئاخباراتچىلىقنىڭ ئەھلى ئەمەس، چۈنكى مەن ئاخبارات كەسپىدە ئوقۇغان ئادەم ئەمەس. بىراق ئەدەبىيات، ئەدەبىيات ھادىسىسى توغرىسىدا مېنىڭ خەۋىرىم بار، مەن شۇ كەسىپنى ئوقۇغان ئادەم. ئەدەبىياتتا بىر پارچە ئەسەرنىڭ قىممىتى، ئۇنىڭ قانداق يېزىلغانلىقى، قەيەردە ۋە كىمنىڭ يېزىلغانلىقى، ئۇنىڭ بەدىئىيلىكى، يۇقىرىلىقى ۋە تۆۋەنلىكى بىلەن ئەمەس، ئۇنىڭ جەمئىيەتتە پەيدا قىلغان ئىنكاسى ياكى جەمئىيەتتە پەيدا قىلغان تەسىرى نېمە دېگەن گەپ. بىر پارچە ئەدەبىي ئەسەرنىڭ قىممىتى ئۇ جەمئىيەتتە نېمە تەسىر پەيدا قىلدى دېگەن بىلەن ئۆلچىنىدۇ، ئەپەندىم. خۇددى شۇنىڭغىمۇ بۇنى بىز ئاخباراتچىلىق ساھەسىگە شۇنى تەتبىق قىلىپ باقايلى. سىز تەييارلىغان ھەر بىر پارچە خەۋەر، سىز ئوتتۇرىغا ئېلىپ چىققان ھەر بىر پارچە ئۇقۇم، ھەر بىر سۆز، ئىبارە، سىياسەتكە تەئەللۇق، بۇ چوقۇم جەمئىيەتتە بىر خىل ئىنكاسنى پەيدا قىلىدۇ، چۈنكى ئەۋۋەل ئۇ جەمئىيەتكە تەسىر قىلىدۇ، ئەپەندى. مەسىلەن، شىنجاڭ گېزىتىدە تارقالدى ئۇيغۇرلار ئاڭلىغان خەۋەر، قايسى ئالىم، قايسى ئىجتىمائىي پەننىڭ نېمە دەپ تەنقىد قىلدى ئامېرىكىنى، ئۇيغۇرلار ئۈچۈن بۇ بىر تىيىن. لېكىن ئۇيغۇرلار يۇقىرىقى خەۋەردە بىر خەۋەرگە ئېرىشتى. بىر ئۇچۇرغا ئېرىشتى. نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئىرقىي قىرغىنچىلىق دەپتۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئىنسانىيەت قارشى جىنايەت دەپتۇ. يۇقىرىقى خەۋەردە ئۇيغۇرلار بۇ ئۇچۇرغا ئېرىشتى. ئەمدى تۆۋەنكى خەۋەردە نېمە دەيدۇ؟ ھەر قانداق دۆلەت بۇ تېخنولوگىيە مەسىلىسىنى ھەل قىلماي تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ. بۇ قانداق ھۆكۈم؟ بۇنى ۋەتەندە ئۇيغۇرلار، رادىيونى قۇلىقىغا يېقىپ تۇرغان ئۇيغۇرلار بۇنى ئاڭلىسا، ئۇلار نېمە دېيىشى مۇمكىن؟ مېنىڭ بۇ يەردە دىققەت قىلىۋاتقىنىم، سىز نېمە جۈملە ئىشلەتتىڭىز، نېمە ئۇقۇم ئىشلەتتىڭىز ئەمەس، نېمە تەسىر پەيدا قىلدىڭىز، نېمە ئىنكاس پەيدا قىلدىڭىز؟ ۋەتەن بۇنىڭ قانداق ئىنكاس قايتۇردى، بىچارە مەزلۇم مىللەت؟ ئۇنىڭ روھىيىتىدە نېمە پەيدا بولىدۇ؟ مۇشۇنى ئاڭلىغاندىكىن دەۋاتىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەن ئېيتىپ بەردىم، بۇ يەر تېخنولوگىيە مەسىلىسى چوڭ مەسىلە ئەمەس. ئۇ سىياسەتنىڭ ئىچىدىكى بىر ياكى باستۇرۇش ۋاسىتىلىرىنىڭ بىرسى. بۇ يەردە سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يېڭى تىپتىكى قىرغىنچىلىق دەپ ئاتىغان بولسا، مەن كۆرمىدىم ئۇنى، خىتايچىلىق ئۇنداق كەلمىدى. شۇنداق ئاتىغان بولسا، بۇنىڭ مەنىسى نېمە؟ دۆلەت ئىشلار كاتىپى، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 1930-يىلى گىتلېر گېرمانىيەسى ياۋروپادا كۆتۈرۈلگەن جۇيىشلارنى باستۇرۇش ھەرىكىتىدىن تارتىپ ھازىرغىچە سېلىشتۇرغاندا، بۇ يېڭىدىن ئوتتۇرىغا چىققان قىرغىنچىلىق. بۇنداقمۇ مەنىسى بار بۇنىڭ. تېخنولوگىيە بىلەنلا مەنىداش ئەمەس. تېخنولوگىيە، مەن چۈشىنەيكى، پەقەت ئۇ نازارەت قىلىدۇ، چىراي تونۇيدۇ، ئىشىك دەرۋازىلارنى، غۇلۇپلارنى تېخنولوگىيە بىلەن ياسايدۇ. ھە، مانا ماقۇل مۇشۇلار. ئېنىڭدىن كېيىن باستۇرۇش يا قىيناش، جازالاش ئەسۋابلىرىنى شۇنىڭ بىلەن ياساپ چىقىشى مۇمكىن. مانا بۇلار بىرلەشتى ھازىر، ئۇ راست. خىتاينىڭ ئۇيغۇرنى باستۇرۇشى تېخنىكا بىلەن بىرلەشتى، ئۇ راست. لېكىن تېخنولوگىيەنى ھەل قىلماي تۇرۇپ، قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ. بۇ قانداق گەپ؟ مەن دېدىمغۇ، تېخنولوگىيە ساقچىغا ئوخشاش بىر ۋاسىتە، ھەربىي قىسىمغا ئوخشاش بىر ۋاسىتە، بىخەتەرلىك ئەنچۈەنتىڭگە ئوخشاش بىر ۋاسىتە، ھېچ نەرسە ئەمەس. ئۇنىڭ سىياسىتى ئۆزگەرگەن كۈنى بۇ تۈگەيدىغۇ. بىز ئۇچۇرلارغا، ۋەتەنگە، ئۇيغۇرغا، مەزلۇم مىللەت ئۇيغۇرغا نېمە ئۇچۇر يەتكۈزىمىز چەت ئەلدە تۇرۇپ دەۋاتقان گەپ. شۇڭا ئەسىرىڭىزنىڭ، خەۋىرىڭىزنىڭ ئەۋۋەل ئىجتىمائىي ئۈنۈمىنى، بېرىدىغان تەسىرىنى ماڭا ئەمەس، سىزگە ئۆزىڭىزگە ئەمەس، بۇ دۇنيا ئەمەس، ئامېرىكا ئۇنداق خەۋەرگە تۇيۇقلۇق. بۇ خەۋەرنى كۈتۈپ تۇرۇۋاتقان، سىز بېرىۋاتقان خەۋەرنى كۈتۈپ تۇرۇۋاتقان ۋەتەندىكى ئۇيغۇر. ۋەتەندىكى ئۇيغۇرغا سىز ئېۋەتىپ بېرىدىغان ئۇچۇر نېمە؟ سىز ئېۋەتىپ بېرىدىغان ئۇچۇردىن پەيدا بولىدىغان تەسىر نېمە؟ بۇ ئۇچۇر ۋەتەندە قانداق ئىنكاس پەيدا قىلدى؟ مانا ماۋۇ. سىز ئېرىشمەكچى بولغان نەرسە شۇ، مەن ئېرىشمەكچى بولغان نەرسە شۇ. تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىمۇ ئەمەسمۇ دېگەن مەسىلە ھازىرغىچە مۇھاكىمە قىلىنىۋاتىدۇ. بۈگۈن مەن يەنە مانا باشتىكى لېكسىيەدە نېمە دېدىم؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت باياناتچىسى پرايس نېمە دېدى؟ خوڭكوڭ ۋە ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدا ئىرقىي قىرغىنچىلىق ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېدى. ھۆكۈمەت تەرەپ بۇنى بېكىتىۋاتىدۇ. ھۆكۈمەت ئامېرىكىدا بۇ سىياسەتنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئاكا-ئۇكىلاردىكى بىر ئىككى ئادەمنىڭ گېپىنى رادىيوغا خەۋەر قىلىپ ئېلىپ چىقمايسىز، ئەپەندى. چىقىڭ ماقۇل، بىر قېتىم. سىز بۇ خەۋەرنى رادىيوغا مېنىڭ ئېسىمدە قېلىشىچە ئىككى قېتىم ئېلىپ چىقتىڭىز، ئەپەندى. ئەمدى بۈگۈن مانا مانا دەيلى، مۇشۇ ئاخىرقى سىلەرگە دېگەن گەپتە تېخنولوگىيە مەسىلىسى ھەل بولمىسا، ئۇيغۇرنىڭ بېشىدىكى قىرغىنچىلىق تۈگىمەيدۇ. ھۆكۈم، لوگىكىلىق ھۆكۈم، مەيلى سىياسىي مەقسەتتە بولسۇن، ھۆكۈم، لوگىكىلىق ھۆكۈم، مەيلى قانۇن مۇناسىۋىتىدە، قانۇن ئاساسىدا بولسۇن، ۋەتەنداشلار ئۇنىڭ ئەۋۋەل قىلىدىغان تەسىرى، مانى كۆزدە تۇتايلى، ئۇنىڭغا پەيدا بولىدىغان ئىنكاس، بۇنى كۆزدە تۇتايلى. ۋەتەنداشلار، بىز ئاۋۋال سىز مۇخبىر بولۇڭ، بىز ئاڭلىغۇچى بولايلى. ۋەتەندىكى مىللەتنى، ۋەتەندىكى ئۇيغۇرنى نەزەرگە ئالايلى. ئۇنى كۆزدە تۇتايلى، ۋەتەنداش. شۇڭا خەۋەر ۋە ئۇچۇرچىلىقتا مۇشۇنىڭغا دىققەت قىلايلى. باشقا گېپىم يوق.